پورا انہاں اپنا قیمتی ٹائم اساں کی دتا۔ اللہ پاک انہاں نی حاضری قبول اور مقبول فرمان۔ راجہ قدیر صاحب، راجہ عمران صاحب، راجہ زابر صاحب، راجہ عقیل صاحب، سارے بھراواں کی ویلکم آخنا۔ بلا تاخیر بزم نا آغاز کرساں۔ دائم اقبال مرد قلندر نے لکھیا کہ میرے بھائی میرے، او ساقی خرابات والے، او تازہ جام دے کے مست کری جانے۔ بابا جی، بھلا ہوسی، نکے ساڑے عزیز، پر ٹھیک آئی تے پہلی آلے۔ تھوڑی جی تساں ڈیوٹی کرسو، تے ساڑے پاسے متوجہ رہن نا، پھر گل بنسی۔ خصوصی محبتاں محفل اساں جی ارشد ضمیر ستی صاحب، ساڑے محسن ہارون رشید صاحب، وقار ستی، عابد حسین شاہ صاحب، محترم موہن شاہ صاحب قدر شیر۔ بسم اللہ کراں گا، اقبال مرد قلندر نا میرا ذاتی پسندیدہ شعر۔ بڑا میں دوستاں نی نذر کرساں، خصوصی میرے بھائی عالم زیب عباسی، انہاں نی خصوصی محبت ہونی۔ التجا پیش کیتی مرد قلندر نے، کریم رب نی بارگاہ۔ نے اندر کہ تیرا ناں لے کے ٹریا پھرے۔ مالک تیرا نام، تیرا سہارا، تیری آس، تیری ٹیک۔ کیہڑی گل کہ او تیرا نام لے کے ٹریا پھرے، راہی چلیا دور دراز مولا۔ بسم اللہ کراں۔ یا رحیم، کریم، حلیم، قادر، یا ستار مولا، یا غفار مولا۔ سوہنیا کپر غیر، کپر غیر طوفان تے رات کالی، بیڑا کریا سمندروں پار مولا۔ بسم اللہ دی طرف سے۔ صدقہ ہو گئی خزانیاں واسطہ آئی، صدقہ پاک رسول مختار مولا۔ ابراہیم، ابراہیم خلیل دی ہاں ملت، میری دکھاؤ کریم گلزار مولا۔ تیرے لی قلب دی بیچ سہاگ مانے، موٹی شیر دی زلف سوار مولا۔ اس زلف نے سمرن نا مطالبہ۔ موٹی زلف جیہڑی ہے، اے سمر جا، میرے باغ دا بہار آ جائے۔ تے کیا ہوا ہے؟ آدم جن پریاں، اے سن سن بے تڑپاں، کوکاں میریاں پاروں رال مولا۔ کوکاں میریاں پاروں رال مولا۔ اچھا مالک، تا شیر شیر شراب تمام ہوئے۔ او، او، مست سالک، مست وار مولا، راجہ عمران، راجہ تاجیر اور سید امام حسین شاہ صاحب، راجہ زابر، راجہ عقیل، تلک ستی، پیاؤں قسمت وادیاں تلک، اور میرے برادر راجہ عمران، راجہ عاطف اور راجہ عدیل، صدر اچرا، انہاں برادری ویلکم آکھیا۔ اورنگزیب عباسی، بدر عباسی، عاطف عباسی، عبید عباسی اور شہزاد احمد عباسی۔ تو شعر کچھ اس طرح۔ لکھدا اے فکر کرنا وے پچھلی زندگی دا۔ او فکر کرنا اے پچھلی زندگی دا، او اگلی زندگی۔ راجہ ولایت اظہر سرکار نا میں پیش کرنا۔ ایک اور التجا بارگاہ پاک کے اندر۔ میرے مولا، حشر و نشر، وقت ہر حساب یا رب۔ مالک دائم وقت سہیل آیا، احتساب نا ٹائم آ۔ او ٹائم جس ویلے اچھے، سوہنا میری التجا کیہڑی ہے۔ حشر و نشر، وقت احتساب یا رب۔ کیہڑی گل کریا؟ نظر اپنی قریبی رکھیا۔ کوئی جواز، کوئی عذر نہیں پاس میرے۔ مالک، کوئی جواز میرے کول کوئی نہیں، کوئی عذر نہیں، کوئی بہانہ نہیں۔ صرف تیرے کرم نے۔ آس وی تیری رحم تے مایوس نہیں ہاں۔ کیوں کہ مالک تو آپ فرمایا، لا تقنطوا من رحمۃ اللہ، کہ اللہ نی رحمت تو مایوس نہیں ہونا۔ اس واسطے مایوس نہ، التجا کرنا تیری بارگاہ نے اندر۔ مالک کیہڑی گل چاہنا کہ کوئی جواز، کوئی عذر نہیں کول میرے، وہ پردہ اپنی، اپنی، اپنی قریبی دا رکھیا۔ اے برادر راجے فیض ہوراں نا موبائل سیٹ ہے، تے کسے بچے کناتا پچھوں ہتھ پیر چائی گیا۔ اگر اے ماڑی آواز سنا رہا تے پتر تہاڑی مہربانی ہے، اے تساں نے کم نی چیز نہیں۔ ویسے بڑے شرم نی گل ہے کہ اج مرحلہ ساڑی پھر او پوزیشن ہوئی گئی کہ جیڑی اساں سوچی نہ سکنے کہ جے مہمان آئے تاں اساں انہاں نے موبائل اتھوں چھپائی گھنی ہے، پھر پچھے گل کوئی نہیں رہنی۔ مہربانی کری جس بچے موبائل چائی کھڑیا، چپکے نال اتھے چھیڑ دے سٹی چھوڑو، چلو کوئی نہیں، یا دسی چھوڑو، اس کی کچھ نہیں ہونا۔ تے ٹوٹل 10 منٹ نا ٹائم آ سکو۔ اگر نہیں تے موبائل لبھی گئی سی، میں پولیس والے کی بھیجساں، تے ساری نی تلاشی کڈھاساں میں، تے جتے سے۔ تے پھر سو پریشان ہوسو پھر۔ تے مہربانی کری جس موبائل تے آرام نال دئی سے۔ کیونکہ دربار نی محفل ہی جتھے دل دماغ کو صاف کری کے بہنا چاہیے۔ تے جیڑا موبائل میں آنا چھپانا، پھر بچہ نہیں، تے تنتر ساری سمجھنا۔ مہربانی اس لیے واپس چاہیے۔ لکھنا یار کس نا صفت بیان دی، ایسے کم۔ خالق نے عطا کیتی، اس نی سوچ ہے اتنی اچھی۔ انور فراق قریشی لکھنے۔ قدرت دیاں باغ نے لگیاں۔ آ قریشی صاحب۔ قدرت دے باغ نے لگیاں، اے قطرے آب سے نقش ہوئے سوارن کیسے؟ اے کیسی چمک کریم نی شان پاک نے اندر۔ بقول کسے لکھنے آلے نے کہ تیری رحم تو قدریا، تیری رحم تو قدریا سر عام چل رہا ہے، مجھے بھی ایک مل رہی ہے، میرا کام چل رہا ہے۔ میرے دل کدھر گم میں شامل ہے آپ کا نام یا رسول اللہ، آپ کے نام کے صدقے میرا نام چل رہا ہے۔ سائیں ایرانی لکھنے۔ سدر عشق بلا نی جا صدقے۔ اگلے مقام تے کسے عاشق رسول نے لکھی گل۔ سیون جو لالن آئے، آ گئے ابدال سارے۔ لالن دا سہرا لے کے آئے حسنین پیارے۔ مولا علی وی آئے، مولا علی وی آئے، لے لو سب عشق لارے۔ او عشق نبی دے اندر پاؤ دامان سارے، عشق نبی دے اندر پاؤ دامان سارے، عشق نبی دے اندر پاؤ دامان سارے۔ سیون جو لالن آئے، آ گئے ابدال سارے۔ لالن دا سہرا لے کے آئے حسنین پیارے۔ مولا علی وی آئے، مولا علی وی آئے، لے لو سب عشق لارے۔ عشق نبی دے اندر پاؤ دامان سارے، عشق نبی دے اندر پاؤ دامان سارے۔ او نچ دیوانیا نچ، نبی دا ورد مکا کے۔ نچ دیوانیا نچ، نبی دا ورد مکا کے۔ او نچ دیوانیا نچ، نبی دا ورد مکا کے۔ نچ، نبی دا ورد مکا کے۔ اڈو اپنے پیراں دے وچ، اڈو اپنے پیراں دے وچ عشق دی جھالر پا کے جاوے۔ او عشق نبی دے اندر پاؤ دامان سارے، عشق نبی دے اندر پاؤ دامان سارے۔ سیون جو لالن آئے، آ گئے ابدال سارے۔ لالن دا سہرا لے کے آئے حسنین پیارے۔ مولا علی وی آئے، مولا علی وی آئے، لے لو سب عشق لارے۔ عشق نبی دے اندر پاؤ دامان سارے، عشق نبی دے اندر پاؤ دامان سارے۔ عشق نبی دے اندر پاؤ دامان سارے، عشق نبی دے اندر پاؤ دامان سارے، عشق نبی دے اندر پاؤ دامان سارے، عشق نبی دے اندر پاؤ دامان سارے۔ بڑی خوبصورت رباعی پیش ہوئی، بڑی خوبصورت نعت۔ جناب راجہ عمران صاحب، راجہ تصدیق صاحب، جناب راجہ زابر صاحب، راجہ عقیل صاحب، جناب راجہ تعدیل صاحب، طلعت ستی صاحب پیونٹ اسلام آباد توں، جناب سید ایاز حسین شاہ صاحب اور محترم المقام جناب سید امام حسین شاہ کاظمی سرکار نی نذر اک رباعی۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ اور دنیا میں جتنے بھی لوگ ہیں احترام کے قابل، میں سب کو مانتا ہوں لیکن مصطفیٰ کے بعد۔ یہ بڑی خوبصورت ہے بھائی۔ کرسو۔ میں پرالے نالے حاضری دینا جی۔ شہر عباسی مری نال تعلق رضوان ستی صاحب، ذوالقرنین ستی، فخر ستی اور سیاب ستی، جواد ستی، مبشر ستی، حمزہ ستی، عدنان صاحب، بابر صاحب، راجہ رفاقت ستی، راجہ صداقت ستی، منان صاحب، عبدالقیوم ستی، وسیم قریشی، علیم قریشی، شکیل قریشی صاحب۔ اور جناب ندیم قریشی صاحب، انہاں سارے بھراواں نی محبت اور چاہت ہے۔ سائیں صاحب نا شعر پیش کرنا، چند بول نعت پاک نے پیش کرساں۔ لکھا کہ دلبر دے مکھ پروں اتوں ہائے میری روح وجود ایمان صدقے، میری روح وجود ایمان صدقے، دلبر دے مکھ پر نور اتوں۔ ذرا جیدے فیض سنگ کیتی ہے بادشاہی، اے اس پر رحلت خلافت گزران صدقے۔ صدقے لمحہ ہر گھڑی خیال صدقے، اے صدقے سخن خاماں خاماں دان صدقے۔ اے صدقے عشق الہی تے عشق سائیاں، اے مادر پدر تے میرا ایران صدقے۔ مادر پدر تے میرا ایران صدقے۔ پروان جامع لکھن والے لکھیا، اے راہیا۔ دوستو، ایک چاہت ای عامر شاہ صاحب، انہاں نی خصوصی چاہت ہے، اور نال ساڑے بھائی ہے عتیق الرحمان ستی، معین ستی، بیان ستی، زاہد ستی، حسنین ستی، دیابہ نال تعلق، اور ساڑے بھائی ہے راجہ عمران، راجہ تعدیل، سید ایاز حسین شاہ صاحب، راجہ زابر صاحب، راجہ عقیل، طلعت ستی صاحب، پیاؤنٹ اسلام آباد نال تعلق، اور میرے برادر ہے راجہ عدنان، راجہ عاطف، راجہ حبیب اور راجہ عدیل، چراہ نال تعلق، انہاں ساریاں نی چاہت نے مطابق۔ یاد نبی سے یوں دل کو بہلاتے تھے بلال، ایک جاں نثار دنیا میں کہلاتے تھے بلال۔ دنیا کے ہر خیال کو ٹھکرا دیتے بلال، جب ہوئی۔ تمام عاشقان رسول نی نذر ایک بڑی خوبصورت رباعی تے بڑی خوبصورت جئی نعت دوستاں کی پیش نظر کرنا۔ دار طیبہ دے دریاں نوں کہن لگے، آؤ دیس نال دیس وٹا لئیے۔ تسی عرش تے آ جاؤ جگہ ساڈی، اسی فرش اتے ڈیرے لا لئیے۔ اچی جگہ توں لٹاؤن لاریاں نوں، اسی فرش تے موج منا لئیے۔ تے او جو رب دے تسی قریب لازے، اسی درشن جناب دے پا لئیے۔ تو عاشق رسول نے لکھا، بے خود کیے دیتے ہیں، بے خود کیے دیتے ہیں، انداز حجاباں، آج میں تمہیں رکھ لوں، آج میں تمہیں رکھ لوں، آج میں تجھے رکھ لوں، رکھ لوں، آج میں تجھے رکھ لوں۔ اتنا تو کرم کرنا ہے چشم کریم آلا۔ اتنا تو کرم کرنا ہے چشم کریم آلا۔ جب جان لب پر ہو، جب جان لب پر ہو، وہ تم سامنے آ جانا۔ جب جان لب پر ہو، جب جان لب پر ہو، جب جان لب پر ہو۔ پینے کو تو پی لوں گا، پر عرض ذرا سی ہے۔ پینے کو تو پی لوں گا، پر عرض ذرا سی ہے۔ اجمیر کا ساقی ہو، اجمیر کا ساقی ہو، وہ بغداد کا میخانہ، آج میں تجھے رکھ لوں، آج میں تجھے رکھ لوں، رکھ لوں، آج میں تجھے رکھ لوں، رکھ لوں، آج میں تجھے رکھ لوں۔ اے آج میں تجھے رکھ لوں، رکھ لوں، آج میں تجھے رکھ لوں۔ لو دوستو، دوستو، چند ایک بول میں اپنی عقیدت نال، اپنی محبت نال سامعین نی نذر کرنا۔ اس تو بعد پھر اساں کوشش کرساں کہ تھوڑا جہا پھر مزید محفل تبدیلی دیساں۔ بول بڑے خوبصورت ہے، گل سوہنے نی، گل پاکاں نی۔ لکھن والے نے لکھیا کہ تو وفا دا امام غازی، لکھاں تینوں سلام غازی۔ تو وفا دا امام غازی، لکھاں تینوں سلام غازی، لکھاں تینوں سلام۔ ہاں، مفیز کی پہنچ ہے۔ دوستو، اک قصیدہ یا علی مولا مشکل کشا سرکار نا دوستاں نے پیش نظر کرساں۔ ساڑے عزیز محمد سعد ستی، محمد تیمور ستی اور محمد مہتاب ستی، محمد احسن ستی اور محمد احتشام ستی، تلک کمکوٹ اور عامر حسین شاہ صاحب، فدا حسین شاہ صاحب، سید امام حسین شاہ صاحب، ایاز حسین شاہ صاحب، اور دیگر جتنے بھی انتظامیہ ہیں، سارے شاہ، اور ساڑے بھائی عتیق الرحمان ستی صاحب، مبین ستی صاحب اور خیام ستی صاحب، زاہد ستی صاحب اور حسنین ستی صاحب اور ساڑے بھائی راجہ عمران اور راجہ عاطف اور راجہ عدیل اور راجہ ادیب اور راجہ کامران، انہاں سارے بھراواں نی چاہت اور محبت نے مطابق قصیدہ یا علی مولا مشکل کشا سرکار نا۔ او حیدری ملنگاں نو سہارا مولا علی دا، حیدری ملنگاں نو سہارا مولا علی دا۔ زور نال سارے مارو، زور نال سارے مارو نعرہ مولا علی دا۔ حیدری ملنگاں نو سہارا مولا علی دا، حیدری ملنگاں نو۔ ملنگاں نو سہارا مولا علی دا، حیدری ملنگاں نو سہارا مولا علی دا۔ زور نال سارے مارو، زور نال سارے مارو نعرہ مولا علی دا۔ حیدری ملنگاں نو سہارا مولا علی دا، حیدری ملنگاں نو۔ من کنت مولا فرمان یاد رکھنا، میرے بعد مولا، مولا علی یاد رکھنا۔ من کنت مولا فرمان یاد رکھنا، میرے بعد مولا، مولا علی یاد رکھنا۔ وے کیڈا سوہنا، کیڈا سوہنا لگدا سہارا مولا علی دا، کیڈا سوہنا لگدا سہارا مولا علی دا۔ زور نال سارے مارو، زور نال سارے مارو نعرہ مولا علی دا۔ حیدری ملنگاں نو سہارا مولا علی دا، حیدری ملنگاں نو سہارا مولا علی دا۔ زور نال سارے مارو، زور نال سارے مارو نعرہ مولا علی دا۔ حیدری ملنگاں نو سہارا مولا علی دا، حیدری ملنگاں نو۔ علی دے غلام ابو علی بن جاندے نے، علی یوسف ستی صاحب، وجاہت عباسی صاحب، رخسار ستی، کوٹلی ستیاں نا تعلق، جناب راجہ عمران صاحب، راجہ تعدیل صاحب، راجہ زابر، میرے بھائی راجہ عقیل صاحب، طلعت ستی صاحب، بیاؤنڈ اسلام آباد نا تعلق۔ میرے بھائی جناب سید ایاز حسین شاہ صاحب، قبلہ سید امام حسین شاہ کاظمی سرکار، انہاں نی نذر، مولا علی سرکار نی شان نے وچ چند بول۔ دوستو، چند بول سرفیز صاحب نے پیش کرساں۔ مداحِ مرشد نے اندر، اللہ نے دوست نے در تے جس طرح حاضر ہاں۔ میاں صاحب فرمایا کہ جنہاں یاری محبوب نے نال لا لی، ویرانے محلے کس طرح ولے۔ کاشف ستی، وجاہت عباسی کروڑ اور رخسار ستی صاحب کوٹلی ستیاں، ہارون ستی، بابر حسین، ساجد ستی صاحب، انہاں نی چاہت، راجہ رفاقت، راجہ شفاقت اور عبدالقیوم، شکیل قریشی، کارل شریف نال تعلق آ، سامر عباس صاحب، خصوصاً ساڑے بھائی طلعت ستی صاحب دے آگے نال تعلق آ۔ چند بول میاں صاحب نے نذر کرساں، عارف کڑی فرمانے کہ ہر دم ذکر سجن دے اندر، تے کل جہان بلا دل جانی دے۔ ساڑے بھائی جی طلعت ستی صاحب، انہاں نی چاہت، عاقب ستی صاحب، اس ساڑے بھائی نی بھی خصوصی چاہت اور محبت نے مطابق میاں صاحب نے بول پیش کرساں۔ بسم اللہ کراں۔ سرکار فرما کے موتوا قبل ان تموتوا والا سبق جس ایک دفعہ پکیاں پڑھ لیا، میاں صاحب نے کیڑی گل ہوئی ہے؟ او اس میدان صحیح یار، کدھر گئے؟ صحیح ہے۔ او میں بھگتا گاڑی چھوڑا جی۔ کسے کو پتہ بھی نہیں۔ یہ کیا بھی نہیں۔ یہ تھیا بھی بالکل پیا تو پتہ ماری سی۔ یہ تھیا بھی بالکل پیا تو۔ نہ جی، بس لتاں ہی راڈ پے۔ ساڑیاں لتاں ہی راڈ پے۔ نہیں، کچھ بھی نہ۔ اے جی، اے۔ موبائل ہور لا یار۔ وہ ایک پاسے ہوئی سی۔ بند ہوئی۔ ایک منٹ۔ دیکھو پورا، دیکھو۔ کیمرے پر بنی ہونا ہے۔ سیکا نہ پیا، نہ گلی نہ کچا۔ او منی، ویسا پر لیٹا پر سر۔ ہتھ رکھیو۔ ہتھ رکھیو۔ ہتھ بنی چھوڑنے، سمجھ کے آئی نہیں۔ یار، ہتھ رکھیو نا۔ Oh, what a joke. Fantastic, eh? Fantastic. پھر کیا یار؟ زور لائی تے مارنا۔ ایک دو بول میاں محمد بخش رحمۃ اللہ علیہ سرکار آپ سے کھڑی نے۔ ساڑے بھائی جناب راجہ زابر صاحب، جناب راجہ عدیل صاحب، راجہ عمران صاحب اور جناب راجہ عقیل صاحب، طلعت ستی صاحب، انہاں نی خصوصی پسند نال ایک دو بول۔ اور بالخصوص جناب راجہ زابر صاحب، انہاں نی خصوصی پسند سی۔ محمد قیوم صاحب، راجہ ستی صاحب، محمد رمضان، محمد شکیل قریشی۔ تھوڑی دیر چند گلاں قبلہ امام شاہ سرکار نے حکم نے مطابق۔ سرکار فدا حسین شاہ صاحب نے حکم نے مطابق، سید عامر حسین شاہ صاحب نے حکم اور چاہت نے مطابق، اہلیان پیونچ ساڑے بھائی بزم نے اندر تشریف رکھنے ہیں۔ انہاں نی خصوصی محبت اور چاہت نے مطابق راجہ زابر، راجہ عمران صاحب، راجہ تعدیل صاحب، انہاں نی چاہت اور محبت نے مطابق چند بول، چند چند شعر، اس تو بعد کسے دوست نی کوئی نال نال چاہت ہوئی تو پھر کوشش کرساں کہ اساں نال نال پوری کریے۔ محمد یحییٰ ناظر، علاقہ گجر خان نال سرکار متعلق انہاں نے لکھی ہوئی گل پیش کرساں۔ دانا لوکاں دسیا کہ بندہ جس ٹائم گل کر دینا، پھر گل نے اندر گل جانا۔ گل کی گل نے اندر پا لینا، پھر گل نے اندر گل جانا۔ تاں جائی کے بندے کی گل لبنی، جس ویلے گل لبنی تو پھر گل بن جانی۔ لکھیا کہ بھائی ہک گل رہ جائے بھاویں ککھ نہ رہے۔ ہک گل رہ جائے بھاویں ککھ نہ رہے، او بعد چ میں کارنامہ دسنا کہ جس نے میں گل پیا ہاں، میں کیڑا کیڑا کم کرنا حسین نال۔ لیکن جنہاں مرداں عشق کی گلے وچ پا لیا، اے کیڑی گل آخنے؟ آخنے کہ بھائی گل رہ جائے ٹوٹے آلیا تاں ککھ رہ آخنے نا، انار رہ جائے بھاویں کلی دا ککھ نہ رہے۔ آخیا جنہاں گل کیتی، جنہاں قول اقرار کیتا، پلے عشق پے گیا۔ اے پھر آخنے کیڑی گل ہے؟ آخنے کہ گل رہ جائے تاں ہی ککھ رہندے، بھاویں کلی دا دوستو ککھ نہ رہے۔ دسیا نشہ پرے نا تے چڑھ جاویں۔ نشہ پرے نا جی نہ تے چڑھیا۔ آکھیا کیہڑی گل ہوئی کہ مائی کیتی گل دی، کوٹے آلیاں کیتی گل دی گل بنان کار۔ کیتی گل دی او گل بنان کار، ویکھی گل کرن بن جان ہوئے۔ بھائی گل جد اندر دی گل تاں ہے۔ گل جگ اندر اور دی گل تاں ہے۔ تاں گل رہ جانی، تاں گل نا بھرم رہ جانا، تاں قول قرار نا بھرم رہنا۔ جدوں کیہڑی گل ہویا کہ بھائی گل جگ دے اندر دی گل تائی، او قائم۔ تھوڑا جہا رنگ ہور چینج کرنے ہیں جی، وقت بھی مختصر آ۔ ساڑے بھائی پیونٹ اسلام آباد کے وزم نے اندر راجہ تعدیل صاحب، جناب راجہ عمران صاحب، راجہ عقیل صاحب، راجہ زابر صاحب اور ساڑے بھائی جناب طلعت محمود ستی صاحب بیاگے نال تعلق، نادر کیانی صاحب چراہ چوک نال تعلق، انہاں نی محبت نال میں ایک شعر انہاں کاغذ تے لکھ کے دتا۔ کوشش کرنا جس طرح انہاں نی چاہت ہے، اچھے انداز نال پیش ہو جائے۔ لکھیا کہ جدوں وقت بنیا، جدوں مصیبت نا ٹائم آیا، جس کی دل دتا سا، او اس ٹائم کیڑی کیڑی گل کرنا رہیا۔ جس چیز نا عاشق زار دیوانے کی دکھ آئے اور جس نا دکھ ہونا۔ آکھیا کہ سجنا وقت مصیبت دا آن گیا، او سجن دلے، دلے، دلے نہ دیا، میں پاسا تکیا۔ ایاز شاہ کاظمی، العباس ساؤنڈ سروس، لاتراڑ روڈ، علی پور، چونک شہیداں۔ آکھیا کیڑی گل ہوئی جدوں اس نے در پر ایز اے سائل میں پیش ہویا کہ محبوب تیری دید نا بھکھایا، ہور کچھ چاہنا نہ، ہور دیوانے نی کوئی آرزو تمنا کوئی خواہش نہیں۔ ایک جھلک دید نی دے دے بلکہ ہویا گیا۔ آنگے جاویں در تے گیا میں سائل بن کے، او واپس آندا خالی ہتھ کاسا ڈکیا۔ لو دوستو، فرمائشی شعر ہے سید سجاد حسین شاہ صاحب، ناظر یعنی چراہ چوک نال انہاں نا تعلق ہے۔ سید ایاز حسین شاہ صاحب۔ اور ساڑے برادر راجہ عمران، راجہ تعقیل، انہاں بھراں نی شان شعر محترم سائیں ویران سردار نا لکھیا ہویا۔ اور نال میرا اے عزیز ہے چوہدری ماجد اسلام آف تلیتر، راجہ وسیم ستی آف بیاگا، نائیک راجہ عمران ستی آف تلیتر، زعفران ستی اور رضوان ستی، چوہدری شاداب اسلام تلیتر نال تعلق اور حاجی محمد چوہدری وحید آف تلیتر، نائیک حاجی محمود ستی صاحب مرحوم مغفور، اللہ پاک جوار رحمت اچ اعلیٰ مقام عطا فرمان۔ خصوصی طور سے ساڑے بھائی سید سجاد حسین شاہ صاحب اور مناظر کیانی صاحب، چراغ چوک نال تعلق۔ شعر کچھ اس طرح نا۔ لکھڑو ڈبیا جاندا سا غماں دے بحر وچ میں، اک دن گیا محبوب دے شہر وچ میں۔ دستک دے کے اے پکار کیتی، اگوں انہاں نے گفتار کیتی، او کہندا کان اتھوں شادابے مڑ جا۔ لکھدا اے مڑ کے میرے شہر والیاں وی آنا، وے دستک دے کے مینوں جگاویاں۔ وے گلی گلی وچ پھرنا ملال چھڈ دے، بلکہ دلوں ہی میرا خیال چھڈ دے۔ او نہیں تے دیساں ای سخت ہوئے عذاب مڑ جا۔ لکھڑو تینوں پتہ نہیں کس دی اے نگری، مت کوئی جنجالاں دے وچ رگڑی۔ تینوں پتہ نہیں کس دی اے نگری، مت کوئی عذاباں دے وچ رگڑی۔ چلا جاویاں، گل کوئی پاویاں نہ، میرے شہر دا نام توں لیویاں نہ۔ او اتھے بسدے نی بڑے وے نواب مڑ جا۔ لکھدا تینوں تکیا تے گل کوئی پائی نہ سی، جوگی اچی توں اچی وسائی نہ سی۔ نہ کرنا اتھے پیار کسے، نہ کرنا ویران تکرار کسے۔ او میرا آخری او جواب مڑ جا۔ اساں چاہتا مختلف کوشش کرساں، پرانی دلداری نہ ہوئے۔ ثاقب ستی صاحب، شیر نیو مری، عمران عباسی، فخر کشمیر جنڈالہ، عبدالوہاب ستی بیاگا، ساڑے ہر دل محسن طلعت محمود ستی صاحب بیاگے نال تعلق آ۔ انہاں نی محبت ہے۔ ارشد ضمیر ستی صاحب ساڑے بھائی، انہاں نے وی چاہت۔ اک شعر سا پیش کرنا۔ بھائی مڑ کے جا تے دیوانہ ہے نا دوستا، عرصے دراز توں تیرے انتظار نے اندر آں۔ کیڑی گل کہ تیری دید لئی کھلساں مدرسہ۔ تیری دید لئی کھلساں مدرسہ۔ اک کولوں لگی ہوں یار، شہراں یار۔ اور دوستو، اگلا فرمائشی شعر ہے۔ اے جی آخری ٹائم اور تھوڑا کنٹرول کرے۔ عتیق الرحمان ساڑے بھائی ہے، عتیق الرحمان ستی، راجہ فرید، دلو، تگڑائی نال تعلق، 555 نے جڑے چیئرمین ہیں، راجہ مبین ستی، راجہ امجد ستی، انہاں پرانی چاہت، اور ساڑے بھائی ہے، بڑے پیارے جی طلعت محمود ستی جی، اور راجہ انور محمود عرف بھولا، مرحوم و مغفور، اللہ پاک جوار رحمت اچ اعلیٰ مقام عطا فرما۔ شعر وچھوڑے نے ضمن اچ بھائی بڑی باقی ہے۔ لکھنا ٹر گئے وی سجن اج کنڈ کر کے۔ او ٹر گئے وی سجن اج کنڈ کر کے۔ بسم اللہ، علی ستی صاحب، کاشف اعجاز ستی صاحب، زعفران ستی صاحب، عثمان ستی صاحب، انہاں بھراواں نی یہ متفقہ اشاعتی راجہ ناصر جی، موڑی ماہنا ڈھیر نا تعلق آ، اس دوست نی اشاعت۔ پھر فضل حسین فضل گجراتی نی گل، میرے پردیسی دوست بھی جڑے آن لائن کشمیر پوٹھوار ادبی سنگت تو اج بھی اے بزم تکنے دور پردیساں نے اندر، دیس نے اندر، سارے نی نظر میں یہ گل کرساں۔ پیر صاحب آنے کہ گلاں کچیاں کچیاں میریاں۔ کیا کیتا؟ ہاں، گلاں کچیاں کچیاں میریاں، کر سٹیا اے پشتا نوں اور پشتا۔ دلے تعلق کیتا اے جو آئی سو اولاد۔ دلے طالب کیتا اے جا جا اس نوں آندا پیا اے دلاں دا چور پشتا۔ دلاں دا چور پشتا، ہاں رے آ بھائی۔ کیوں؟ او پائے جیڑی، او پائے جیڑا پائے پیر پشتا، او نوں ٹردیاں، او ویکھ کے کھان ٹھوکر، اکھڑ پشتا دلاں نے پیر جا۔ کیوں پیر اکھڑ جاواں؟ او پائے جیڑا، او پائے پیر پشتا، او ٹرے جیڑی ٹرے ٹور پشتا۔ او ٹرے جیڑی ٹرے ٹور پشتا۔ ہن ٹائم آ گیا منزل نے اندر۔ ناظر کیانی جی، پیر فضل صاحب آنے، ہن ٹائم آ گیا۔ کیڑا؟ ہن سیوی، ہن سیوی کیتیاں شرم آوے، ہن سیوی کیتیاں شرم آوے، کدی آقا سن سر یار دیاں، کدی آقا سن سر یار دیاں، کھا کھا کے چوٹا، چوٹا ہر کھا کھا کے چوٹا، چوٹا ہر میرا ہو گیا دل کمزور پشتا، میرا ہو گیا دل کمزور پشتا، میرا ہو گیا دل کمزور پشتا، جے اور سیاست کی بنا پورا ہوئے، میرا نام سنا لگا، میرا نام سنا لگا، جے اور سیاست کی بنا پورا ہوئے۔ بسم اللہ، سارے بھائی طلعت ستی صاحب نی چاہ جی۔ بسم اللہ کرو۔ میرے محسن سید امام شاہ کاظمی، سید ایاز شاہ کاظمی، العباس ساؤنڈ سروس۔ جناب۔ میرا نام سننا لگا، میرا نام سننا لگا، میرا نام سننا لگا، اے جے کر سکون لوڑ ہے، ہائے میری من جا کسے نوں دل نہ دے۔ آس روندیاں اے رات گزار دینا، کدوں نیندراں بیماراں کول آندیاں نے۔ انیس ستی عالمگیر شارجہ، انہاں نی خصوصی چاہت۔ آکھیا، اے ماہی آوے نہ آوے بے۔ لیکن دیوانے ہاں۔ کیہڑی گل ای؟ ہلے تو 3:15 ہوئے۔ ماشاءاللہ جی۔ او بچیو، کوئی مزہ آیا کہ نہیں؟ ہتھ کھڑے کرو ذرا، کوئی پتہ لگے۔ سارے کی آئے یار؟ اچھا۔ ماشاءاللہ۔ داد دیو، تاڑی۔ حوصلہ افزائی کرنی ہے، بڑی گل ہے۔ ماشاءاللہ جی، حفیظ بابر صاحب، ماشاءاللہ۔ اساں کی اچھنا ہے، اساں صرف لوکاں سے۔ ہیلو۔ لو دوستو، یہ آخری چاہت ای، برادر ہے حسیب ستی، توقیر ستی اور ثقلین ستی، وقار ستی، کہوٹہ ہیل جمیری نال تعلق، اور میرا برادر ہے شکیل ستی، ابصار ستی، راجہ واصف، راجہ عاطف، راجہ عاقب اور راجہ وسیم کمکوٹ مرتبہ مینا پرانا۔ آخری اک اک دو دو گلاں ویداں نے راندی۔ اجوا۔ عرصے دے بعد بھراواں کول اجازت۔ آخری شعر واقعی کرب و بلا دے، جتنے بھی انتظامیہ نے بزرگ بھرا، انہاں ساریاں نی چاہت اور محبت نی دعوت۔ شعر کچھ اس طرح نا۔ لکھ دو کربلا دے اج وی سوال زندہ۔ کربلا دے اج وی سوال زندہ۔ او خاطر دین پردیس وچ جاوسی کون؟ وہ تشنہ لاب تے صبر دا پکڑے دامن۔ او ظالم تیراں نوں سینے وچ کھاوسی کون؟ ہو رکھسی لاج نماز دی سر دے کے وہ اندر سجدے دیسی سوئی کٹاوسی کون؟ ہو کس دی جرات حسین حسین وانگوں، او چڑھ کے نیزے قرآن سناوسی کون؟ چلو سر، ایک شعر۔ واقعہ کرب و بلا، جس واقعے، جس معرکے نا ہر ایک پہلو دکھ درد نال بھرپور آ۔ کسے شاعر لکھیا کہ غلط لکھیا جس کربل نو جنگ لکھیا۔ غلط لکھیا جس کربل نو جنگ لکھیا۔ اینو ظلم لکھ دے، اینو جبر لکھ دے۔ جنگ ہونی کہ جس نا کدے ایک پاسے 1000 بندہ ہویا تے دوئے پاسے 100 دا کم از کم ہویا، 200 دا ہویا۔ غلط لکھیا جس کربل نو جنگ لکھیا، اینو ظلم لکھ دے، اینو جبر لکھ دے۔ آئے سرمدی نے۔ سرمدا سر کی کاف قیاس اندر۔ سرمدا سر کی کاف قیاس اندر۔ کوفہ لکھ جس کاف نال کفر لکھ دے۔ داؤد اقبال مرد قلندر نا شعر۔ اللہ پاک میرے بھائی سرمد جی دیاں مشکلات آسان فرمائے، صدقہ کربلا آلے نا۔ داؤد اقبال مرد قلندر آلے۔ قبر لمبی۔ جیویں ظالم ظلم تبا دتا۔ ہتھ دتا نا فاسقاں ہتھ اندر، اے سر لا کے ہتھ پھڑا دتا۔ فاسق و فاجر بد کردار یزید نے ہتھ نے اندر اپنا ہتھ بیعت واسطے نہیں دتا، بلکہ میں حسین آں جڑا نانے نی گود وچ کھڑیا، سر لا کے ہتھ پھڑا دتا۔ کیوں؟ او میرے نانا، سر جائے پر دین نہ جائے اتھوں۔ تے اساں امت نوں سبق پڑھا دتا۔ نانے نے امتیو سر جائے تے بے شک جائے، پر دین اتھوں نہ جائے۔ اساں امت نوں سبق پڑھا دتا۔ لیکن آخر دا لکھیا کہ